Salut mes chers enfants, j'espère que vous allez bien. Aujourd'hui, comme vous voyez, on a une nouvelle vidéo. On va faire les exercices écrits de l'unité 4, page 108, et la production écrite qui se trouve à la page 109. Exercice 1. Je complète les mots avec « i ». ايون يعني ساكمل هذه الكلمات بماذا بي اي او ايون اون شوني هي دودة القز ان بابيون هي الفراشة ان وازيون هو طائر او عصفور صغير اون نيغوي هي الابرة L'exercice 2. Je complète les phrases avec papillon, village, musicien. Le pompier rejoint son le soir. Le pompier rejoint son village le soir. الإطفاء أو رجل الإطفاء يعود إلى قريته في المساء الأسوار هو المساء le met son violon dans un panier بقي لدينا papillon و musicien هذا سنقول le musicien الموسيقي met son violon dans un panier يعني يضع كمانه son violon dans un panier في سلة La petite fille attrape un joli الفتاة الصغيرة تمسك ماذا un joli papillon تمسك فراشة جميلة قد قمت بكتابة الأجوبة Le pompier rejoint son village le soir. Le musicien met son violon dans un panier. La petite fille attrape un joli papillon. La ننسى أن نضع نقطة في آخر الجملة. Maintenant, on passe à l'exercice 3. Je mets en ordre les mots des phrases et j'écris les phrases. يعني سأقوم بترتيب هذه الكلمات لأحصل على جمل ثم أقوم بكتابة هذه الجمل لدينا في الكلمات الجملة الأولى un vieux le mécanicien chien و a في اللغة الفرنسية دائما نبدأ بالفاعل عكس اللغة العربية التي تبدأ بفعل يعني في اللغة الفرنسية نبدأ بالفاعل ثم يتبعه الفعل le sujet après on écrit le verbe ماذا يمكن أن نقول le mécanicien a un vieux chien le mécanicien c'est le sujet a c'est le verbe on a le verbe avoir au présent ou l'auxiliaire avoir au présent le mécanicien yani al mécanique ladayhi Un vieux chien, لديه كلب موسين. كلمات الجملة الثانية Un joli devient la chenille papillon. هذا يمكن أن نقول La chenille devient un joli papillon. يعني دودة القز
أصبحت فراشة جميلة. وفي الأخير لدينا ديكتي الإملاء. Je prépare ma dictée. يعني أحضر إملائي. Je m'entraîne. يعني أتدرب. سأتدرب على كتابة هذه الكلمات. Famille, dans, habite, village, au milieu, la vallée. ثم هذه الكلمات قاموا بترتيبها وكتابتها على شكل جملة. سنقوم بكتابة هذه الجملة، ولكن الكتابة يجب أن تكون بخط جميل مع احترام مقاييس الحروف. قد قمت بكتابة هذه الكلمات ثم كتابة الجملة. نبدأ في البداية، نكتب الحرف الأول en majuscule، la première lettre en majuscule، ثم لا ننسى أن نضع نقطة في آخر الجملة. Maintenant, nous passons à la page suivante pour voir les exercices de la production écrite. Exercice 1. Je décris le métier que je vois sur l'image en trois phrases. J'utilise les mots suivants. Le pharmacien, des médicaments, porte, un tablier blanc, vend, une pharmacie. يعني طلبوا منا أن نقوم بوصف المهنة التي تظهر في هذه الصورة في ثلاث جمل باستعمال الكلمات التالية: le pharmacien des médicaments. le pharmacien الصيدلي، des médicaments هي الأدوية، porte يرتدي، un tablier blanc وزرة بيضاء، vend يبيع، une pharmacie هي الصيدلية. ماذا تلاحظون في الصورة؟ شخص يرتدي وزرة بيضاء هو الصيدلي ويبيع الأدوية. أين يتواجد؟ في الصيدلية. سنقوم بالتعبير عن ما قلناه. Le pharmacien porte un tablier blanc. يعني الصيدلي يرتدي وزرة بيضاء. Le pharmacien vend des médicaments. الصيدلي يبيع الأدوية. Le pharmacien travaille dans une pharmacie. يعني الصيدلي يعمل في الصيدلية. يمكن أن نعوض le pharmacien باستعمال le pronom personnel il. ولا ننسى أن نكتب الحرف الأول en majuscule، أن نضع نقطة في آخر كل جملة. L'exercice 2. J'écris courageux, heureuse, multicolore pour compléter les phrases. سنكتب هذه الكلمات في المكان المناسب لها لنكمل هذه الجمل. Courageux تعني شجاع، heureuse يعني مسرورة أو فرحة، heureuse لأنها تستعمل للمؤنث ونقول heureux بالنسبة للمذكر. Multicolore يعني متعددة الألوان أو لديها ألوان مختلفة. Des papillons volent sur les fleurs. يعني الفراشات volent sur les fleurs. تطير فوق على الزهور أو فوق الزهور. ماذا نقول؟ Des papillons multicolores. يعني ألوان مختلفة متعددة. Vol sur les fleurs. Le pompier
Jules Etra, كيف هو؟ courageux. لا يمكن أن نقول heureuse لأنها تستعمل للمؤنث. courageux يعني شجاع. فاضلة est du retour de son papa. Fadila est heureuse du retour de son papa. يعني مسرورة لعودة أبيها. قد كتبت الجواب دي بابيون ملتي كولور. قمت بكتابتها فوق لأن المكان ضيق. vol sur les fleurs. Le pompier est courageux. Fadila est heureuse du retour de son papa. L'exercice 3. Je mets en ordre les mots en rouge. يعني طلبوا منا أن نقوم بترتيب الكلمات التي كتبت باللون الأحمر للحصول على كلمة. الجملة الأولى Le vieux chien du. كلمة مبعثرة. إذا أمعنا النظر فيها وقمنا بترتيبها سنحصل على كلمة تالية ميكانيسيان. Le vieux chien du mécanicien est assis sur l'escalier. يعني الكلمة الأولى هي le mécanicien. كلمة ثانية l'escalier. أنا قمت بكتابة الكلمتين فقط وأنتم يمكن أن تكتبوا الجملة بأكملها. الجملة الثانية la fille au. كلمة مبعثرة est La fille au tablier est gentille. يعني الفتاة بالوزرة أو التي ترتدي وزرة التي لديها وزرة كيف هي؟ est gentille يعني طيبة. L'exercice 4. Je mets en ordre les mots puis j'écris des phrases. يعني سنقوم بترتيب هذه الكلمات. لنحصل على جملة ثم سنقوم بكتابة هذه الجمل. كتابة الجمل Policier est mon père. Mon père est policier. Des gâteaux faits Le pâtissier délicieux. Le pâtissier fait des gâteaux délicieux. يعني الحلواني يصنع des gâteaux يعني حلويات لذيذة. هذه mon père. هذه جملة mon père est policier يعني أبي شرطي. Le dernier exercice dans cette page, c'est l'exercice 5. Je remets les images en ordre et j'écris une phrase pour chaque image. يعني سأقوم بترتيب هذه الصور ثم سأكتب جملة عن تعبر عن كل صورة. ماذا ترون في هذه الصور؟ طفل أولا لديه ألم في ضرسه. ماذا سيفعل؟ سيذهب عند طبيب الأسنان ليقوم بعلاج أسنانه. بعد ذلك نراه يبتسم أو إنه مسرور إنه لم يعد يشعر بالألم. يعني هذه الصورة سنضع عليها الرقم 1 يشعر بألم في أسنانه. الصورة الثانية سيذهب إلى الطبيب. ثم الصورة الثالثة أصبح مسرورا لأن أسنانه قد عولجت لأنه لم يعد يشعر بالألم.
الصورة الأولى سنقول garçon a mal aux dents يعني الولد لديه ألم في أسنانه ماذا سيفعل؟ سيذهب عند طبيب الأسنان il va chez le dentiste ثم في الصورة الثالثة ماذا نرى؟ il est content يعني مسرور كنا نقول heureux car il n'a plus mal لأنه لم يعد لديه ألم